وش خیریت، حالاں بدے چی بات؟ سر، ادا مئے مسئلہ ایش انت کہ مئے گونڈو در اتکگ انت، پیشتوں دارا۔ ہاں۔ ما بلوچی مردماں، مارا ادا دار پہ زر و نہ رسی۔ ہاں۔ ما مجبوراں در کایاں۔ ہاں۔ آ دیما کورے ہستیں، پیشے ما دارے ما۔ ہاں۔ بلوچ مردم در کے روتیں دارے پیشے چین کہ موتی وقتے گوازینی۔ ہاں۔ مارا پہ زر نہ رسی۔ اے در اتکگ انت پیشتوں دارا۔ ہاں۔ ایشان دگہ ہچ نہ دیتا، چیک پوسٹے ہم دستیں۔ ہاں۔ چمے دیما تیر اتکگ، منی گوارے بوتا، گوار تیر ایشی تقریباً سر چوکا شتا زانے۔ ہاں۔ آ دگہ دو بھی بوتا۔ سیڑا بلے آئین نگتی۔ چیک پوسٹ جکتا، ما دگہ ہچ نہ دی، بغیر چیک پوسٹ جکتا، بس میں دگہ ہچ منی است۔ اچھا، گاڑی کجا بوتا؟ گاڑی گسا ایریں، گاڑی منے گاڑی سوار بوتگا؟ ہما گاڑی روگا اتاں، دیم پہ دار چنگا روگا اتاں۔ اچھا، تو ہمیں ہمراہی بیا گو، ہما جاگے رے چارا، صحیح ہے نا؟ جاگے چارا اور ڈسٹینس چارا، صحیح ہے؟ ہاں؟ بیا بچے، کیا چون؟ ڈاکٹر کنے؟ ڈاکٹر دنے؟ ڈاکٹر کو، ڈاکٹر صاحب کا؟ تو اے گپ ءِ بارے ءَ کمو ایکشن، ما بلوچاں، ما پہلے کمشنر صاحب کو فون کرتا ہوں، ڈپارٹمنٹ۔ ہاں۔ جی، اے سی صاحب کو فون کرتا ہوں، ہم آپ کو۔ میں میٹنگ کے تو شاہی صاحب کو، جی۔ 10، 15 منٹ بیتے۔ من ڈسٹرکٹ ساری پنجگور ءَ نشتگوں کہ مردم بوتیں، ڈسٹرکٹ پنجگور ءَ نشتگیں، تو دا چی گاڑی، گاڑی، گاڑی چی کے مردم؟ گاڑی ءَ ما بوتیں دو مردے، سے لیڈیز ہم۔ سے لیڈیز اور دو مردے۔ ہاں۔ اے کجا نندوکا ترا؟ ساری وجہ سب ڈسٹرکٹ پنجگور بوتا، بعد میں تیرے ہی گیا، آسکانی نشتگوں۔ آسکانی۔ تیرے آش کرنا ہے، سے چار سال۔ سوبی چٹے بدل۔ تقریباً 8 بجے ٹیم بدل۔ 8 تک؟ جی ہاں۔ اور سامان کو دیا؟ جی ہاں۔ ہم دا منی ڈگاری است ڈیری، ہاں۔ ڈیری جتے۔ ڈیری جتے۔ جی ہاں۔ چکے مردم چکے گاڑی سوار بوتا؟ مردم پنچ، دو مردینا، سے جنینا۔ سے جنینا۔ جی ہاں۔ تو گاڑی تو واپس آئے گا تو دار پانی مام؟ نہ، نہ، سر، نوکی روگا بوتا۔ نوکی روگا؟ جی ہاں۔ واقعہ چی بوتا؟ واقعہ تقریباً 8:30 ٹیم کے، 9 ٹیم۔ 8:30 ٹیم۔ 9 ٹیم، 9 ٹیم۔ پتہ سر شما یہ کرا مردم یاد تھا؟ چوشیں مردم مو کہ آئی ہمراہ بوتا؟ جی ہاں۔ گاڑی نا؟ جی ہاں۔ مرد کونی کو؟ ہاں۔ مرد کونی۔ ڈاکٹر تو ماسی گون بوتی کو؟ چٹی مش مسو کی طرح کی گزارا شروع ہے۔ ما 8 ءَ چمدا چہ درکتا 9:30 جنا۔ ہاں۔ 9:30 ٹیم بزاں ما درکتا تک کہ 11 بج بوت۔ شما چو بوتا حالا بوتا تو برا؟ تو سربراہ تھے نا؟ یہ پشتا ہے گاڑی ہے، من سیٹا ہے۔ تو یہ پورا جاگہ کجا جاگہ؟ جاگہ ہے۔ بستہ کجا دینے؟ بستہ جا۔ بستہ آ دی ہما چوئیں ڈگار اسپنڈے نے، ہاں۔ ہما دی، ہما اسپنڈے سنتے۔ شما شر چے ٹیم دراتے؟ صبح 8 تک درکتا، 9:30 گھنٹے سفر کرتا۔ گھنٹے سفر کرتا، تو شتے۔ گھنٹے سفر من۔ اچھا، تو شما دارا رندا شتے؟ ہاں، دارا۔ دار دے گا، دار دے گا۔ شما نوکی ریگا بودی یا واپس آگا بودی؟ شما اودے ریگا تو شما کسے داشت اودے یا نا؟ ہچی ما انچو صافیں روڈا روگا، ہچی مورے ما روڈ سرا ندیستا پہ سرگا واسطہ، ہچی ما ندیستا، اما صافیں روڈیا روگا بوتا، مارا ہچی نے دست داتا، نے ما دیستا۔ ہاں۔ امارا جب تک ہمیں چیک پوسٹ ما جتا آتا، ہاں۔ ہمیں چیک پوسٹ والا اور آدستا، ما اور ایسا ہمیں چیک پوسٹ والا مارا جندا بوتا۔ ہاں۔ اگے ما تکے ایرت کدو، ما تکے لاشا جتا، انگتا تیر آئے گا، گونڈو پریانا، آئیا مارا تیر لگے، آئیا مارا تیر لگے۔ گڑا ما لاشا جتا، گاڑی آدے ما چکر تو تیر منا ما لگا۔ ہاں۔ گڑا ما وترا بچا لیتا۔ ہاں۔ ما لاشا بڈا کتا یکتا نا، یہ گرگی نہ بوتا، حقیقت ساتھ تا اشی زاگ بوتا۔ آتے کہ براس بوتا، آ براس بوتا، حقیقت ساتھ آتے سر توری نہ ہوتی۔ ہاں۔ مرگی آئی کے خوشی توری۔ گڑا ما یکتا نا، بزاں چست کرتا، ایسرا ما واس کو گاڑی توکا ما کرت نہ کو۔ ما زرت گاڑی آدے ما چکر، ما ایسرا کو گاڑی دے ما چکر، تیر منا ما لگا۔ اے جی بس تیر انگتا آئے گا تا شر؟ تیر آئے گا انگتا۔ او چما چے ایر کپگا گاڑی ہے، رنگا سئے تیر اتا، بزاں سئے تیر، بزاں آ یک پار کے تیر نہ، برشت نہ، آ بزاں دان دان گا دے، یک کے وتی حسابا چو بزاں فوجی پیرنگ پکا، ہمے حسابا پیرنگ حسابا پورا جنگا وتی حسابا ٹیک پورا جنگا۔ ایسرا شما چارگا تھی کہ اچھی چیک پوسٹ میں ہستا؟ جپت نا۔ چیک پوسٹ نزدیک، چیک پوسٹ نظر کیت۔ ہاں، ہاں، نزدیک جپت۔ شما مدد ءَ کیا پتہ کسی؟ کس، کس، کس۔ ہما جلدی چو راہ کپتا، ما چو گاڑی انچو کہ مطلب لاشار ما کو واپس بس تیر لگے، ما انتظار نہ کو، ما کو ڈاکٹر صاحب، ما انتظار نہ کو۔ ایشی ءَ چونیں اٹینڈ کو ملت یا، بلے آشی نوز ءَ جنت لگتی، پشت پتر اتک، یک تیر بوتا، باقی یک تیر بوتا۔ یک تیر لگتا۔ یک تیر ہمیں برین کسے ڈیمیج بوتا، پشت۔ کجام لیٹ ڈاکٹر چلتا؟ ڈاکٹر حاجرہ۔ حاجرہ۔ ڈاکٹر حاجرہ چلتا۔ باقی اشتی باڈی دگہ جاگہ چی؟ دگہ جاگہ نہ لگتا، تیر ہمیں یکیں تیر لگے، باقی تیر ہستے رندا بلا نہ لگے، تیر رندا تیر نہ لگے۔ ایسا چلے تو ہمیں جاگہ سر۔ بیاری۔ چو گپ بجنا، گپ بجنا۔ ہمیں جاگہ واقعہ بوتا۔ کہ انوں تئی ڈیڈ باڈی تئی کولڈ روم ءَ ایر ایں، صحیح ہے نا؟ ایشی بعد ہم ایشی انوں تحقیقات کناں کہ چے مسئلہ بوتا، صحیح ہے نا؟ تیر چہ کجا ہتا، کئے تی جتا۔ انوں ما اودا ریگاں تئی واقعہ سرا، ہرچی کہ تحقیقاتی بیتی گوں شما انشاءاللہ ما شیئر کناں گوں۔ ہرچ کمکی بیتیں، اگن گوں کئے بوتا، جنوک کئے بوتا، صحیح ہے نا؟ ایشی جب تک انکوائری نہ بیتیں، اما دگہ ہچ جواب دات کرت نہ کناں۔ باقی ہر یک کسی جتا، انشاءاللہ آئین انصاف رسیتے۔